اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا روشن پوليس جي حملي ۾ مارجي ويندو ڇا وڏيرو بالاچ خان منٺار جي بيوفائي کي وساري سگهندو ڇا منٺار کي راڻي زهر ڏئي ڇڏيندي ڇا جيڪو آهي سو سڪندر خان وڏيري بالاچ خان کي پنهنجي هٿن سان ماريندو انهيء سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻاهر تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلو ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان کي ڏسڻ وٽان ملندو ته پوليس روشن مٿان حملو ڪندي انهي ۾ توهان کي ڏسڻ وٽان ملندو ته روشن کي ختم ڪونه ڪري سگهندا بهرحال روشن تي جاني حملو ٿيندو يعني ڪه ان کي جيڪو آهي ٻانهن ۾ گولي لڳندي بهرحال هو بچي نڪري ويندو هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته جيڪو سڪندر خان وڏيري بالاچ خان جي مٿان تمام گهڻي غصي ۾ هوندو هو پنهنجي پيء وريل خان کي چوندو ته جيڪو آهي سو بابا مان پنهنجي هٿن سان وڏيري بالاچ خان کي ختم ڪندم جيسين مان وڏيري بالاچ خان کي ختم نٿو ڪري سگهان ته مون کي ننڊ به منهنجي ننڊ به حرام آهي مون کي سڪون نٿو اچي. هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته راڻي منٺار لاء ماني کڻي ايندي آهي ۽ منٺار ان کي چوندو آهي ته توکي جيڪو آهي سو اهو ئي صحيح آهي جيڪڏهن تون منهنجي مٿان احسان ڪرڻ چاهين ٿي ته تون انهيء ماني ۾ مون کي زهر وجهي ڏي ته جيئن مان تنهنجي اڳيان ئي تڙپي تڙپي مري وڃان. مان ٻئي ڪنهن جي هٿان مرڻ نه ٿو چاهيان. مان تنهنجي ڪري هتي آيو آهيان، تنهنجي ڪري سڀ ڪجهه ڪيان ٿو. ته توهان کي ڏسڻ وٽان ملندو ته راڻي ائين ڪونه ڪندي. بهرحال هن کي اڃا سمجهائڻ جي ڪوشش ڪندي. هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته مکڻو ۽ وڏيرو بالاچ خان ۾. پاڻ ۾ اڻبڻت ٿي ويندو، جيڪو آ سو وڏيرو بالاچ خان چوندو ته جيڪڏهن منٺار مون سان بيوفائي نه ڪري ها ته اڄ منهنجو هڪ به دشمن ائين سرعام نه گهمي ها، مون سان جيڪو آ سو منٺار بيوفائي ڪئي آهي. دوستو جيڪڏهن اسان جو رپورٽ اوهان کي پسند آيو هجي ته مهرباني ڪري مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪندا. دوستو اوهان جو سبسڪرائيب ڪرڻ سان ڪو خرچ ڪونه ٿو اچي بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي. ۽ دوست ٻڌائيندا ته ڪهڙو دوست ڪهڙي شهر کان ڏسي رهيو آهي thanks for the watching Javed Ali Jalalani Allah Hafiz.